اليوم ان شاء الله راح يكون عندنا تحدي ال 12 غرفة بلعبة ماينكرافت. كل غرفة راح تكون مختلفة عن الغرفة اللي بعدها، لازم ان نخلص مراحل كل الغرف لحتى ننجز المهمة. طيب بسم الله، من وين نقدر نبلش؟ من هذا الزر اكيد. يلا نضغط هذا الزر يا شباب ونجي لأول غرفة. كل المطلوب منا ان نعبر من غرفة لغرفة لحتى نفوز. اكيد اول غرفة راح تكون جدا سهلة، ولكن بعدين هلا والله هي غرفة سهلة وطحنا فيها، فما بالك بباقي الغرف. يا الله لك ماني قادر حتى اواصل. okay تمام، الحين الامور كلها صارت تمام التمام. يلا لازم ان نواصل مثل كذا يا شباب لحتى نصعد او نمر للغرفة اللي بعدها، وكل غرفة راح تكون اصعب من الغرفة اللي قبلها، يعني فهمت شلون؟ طيب هني اتوقع اني لازم انط بهذا المكان، بعدين لازم اني انط هني، بعدين لازم اني انط هني. طيب الغرفة رقم 1 اكيد راح تكون غرفة سهلة. انجزنا الغرفة رقم 1 والحين نحن بالغرفة رقم 2. طيب في سلايم موجود تحت وفي بلوكة هني، اتوقع ان لازم ان ننط من السلايم للبلوكة، ولا اني غلطان؟ لحظة ثواني. okay تمام. ايه لولا السلايم ما راح نقدر نصعد هني. تمام، يعني لازم ان نمر عن طريق السلايم. okay حلو، نقفز من هني. اتوقع ان بعد هاي الغرفة راح تكون سهلة والله اعلم. يلا نجي لهني، نجي لهني. طبعا يا شباب لا تنسوا انكم تحسبوا معي، نحن حاليا بالغرفة رقم 2. هلا لازم ان ننط. يا الله المشكلة اني اذا طحت لازم اني ارجع لفوق وبنط على السلايم من اول وجديد. مستواي بالباركور تحسن شوي، بس مع ذلك ال map راح يكون فيه مراحل صعبة. تمام، لازم ان ننط على هاي البلوكة، بعدين اخر بلوكة. الغرفة رقم 2 بعد ما كانت صعبة كثير بصراحة وقدرنا ان نتجاوزها. هلا راح نروح للغرفة رقم 3. الغرفة رقم 3 في نفس الحركة، في سلايم موجود تحت، يعني اتوقع ان اي والله طحت يا اخي، حتى السلايم ما اجيت عليه. بس المشكلة ان في بلوكة واحدة بس سلايم، يعني لازم ان نكون دقيقين. هي بلوكة زجاج، يعني شنو الزجاج؟ بلوكة ثلج، يعني لازم اني ادير بالي لان بلوكة الثلج راح تخليني اتزحلق. تمام okay ننط هني شوي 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 شوي. okay ما اتوقع اني لازم انط فوق هاي البلوكات، وهني في زر. okay هاي البلوكة مستحيل اني اقدر اوصل لها، واصلا في فوق منها صندوق، وهني في زر، يمكن اني لازم انط على الزر. لحظة يا الله. okay تمام، قدرنا ان نوقف فوق الزر. okay يعني نقدر نوقف هني، ولكن هلا شلون؟ والله ما ادري شو لازم اسوي الحين. يمكن انه لازم ننط على المي. لا ما نقدر ننط على المي يا شباب، في بلوكات خفية موجودة هني، ما نقدر ننط على المي. ماشي رجعت لعند الزر من اول وجديد، بس هلا لازم ان نفكر شنو لازم ان نسوي بالضبط. نقدر نصعد فوق هاي البلوك. okay نقدر نصعد فوق البلوكة. تمام نقدر نمر. هلا فهمت كل شيء. لازم ان نمر كذا جنب الصناديق يا شباب. حلو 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 حلو. هلا السؤال راح نقدر نسوي هي النطة او لا، لان المسافة ضيقة بصراحة. okay نطينا نطينا نطينا. الحين لازم ان نمر مثل كذا، بعدين نمر مثل كذا جنب الصناديق مثل ما قلت لكم بالضبط. شفتوا قدرنا ان نتجاوز الصناديق، ومثل ما قلت لكم بالضبط المراحل قاعدة تصير اصعب شوي شوي. okay نطيت فوق هاي البلوكة، البلوكة اللي بعدها. تمام البلوكات لما تكون قريبة بهذا الشكل ترى تكون صعبة يا شباب، لان لازم انك تنط نطة خفيفة، يعني نطة بسيطة وما تتجاوز البلوكة. يا الله والله ماني مصدق. هاي المهمة بعد أنجزناها. الغرفة رقم 1، الغرفة رقم 2، الغرفة رقم 3. okay ما في عندنا سلايم تحت، يعني أتوقع أنه لازم ننط، بس وصلنا لعند مرحلة الغرفة رقم 4 واللي لازم أن ننط فيها على الكيك. استغفر الله يا أخي، لك نعمة الله، أي نعمة الله، شلون بدنا ننط فوق الكيك؟ والله ما أدري. وين مصمم ال map؟ وينك يا مصمم ال map؟ تمام يلا خلينا نحاول نسوي زي كذا يا شباب. okay يلا يلا. لا لا ما نقدر ان نسويها بالركض، لازم ان ننط شوي شوي، ننط كذا، ننط كذا، ننط زي كذا. تمام هي بعيدة شوي بس ما عليكم، ننط هني بعد. اوه هي يا شباب بحر، هي بعيدة والله بعيدة. okay المشكلة هي بعيدة. okay جبناها جبناها الحمد لله، بس والله المسافة ترى مو قليلة ابدا ابدا. يا رب يا رب ان ما نفشل هلا بعد ما فتنا النص، لان راح نعيد من اول وجديد. وترى هي الغرفة ترى طويلة شباب، والله ترى هي الغرفة يعني مو بسيطة أبدا. okay قاعد أشوف النهاية، قاعد أشوف النهاية. يلا تمالك أعصابك شوي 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 شوي. آخر حبة من الكيك. هلا والله. الغرفة بعد رقم كم؟ والله ما أدري، كأني ضيعت الحساب. غرفة اثنين، ثلاثة. okay، هي رقم أربعة، أربعة. الحين الغرفة رقم 5، ما في عندنا سلايم، يعني نقدر ننط، ماشي. طبعا يا اما تلقى سلايم يا اما تلقى مي. كأن الباركور بهي الغرفة سهل، والله أعلم. والله كأن باركور سهل. لحظة، كل البلوكات قريبة عن بعض. والله هي الغرفة هدية يا شباب، هي وكأنها هدية من عند صاحب ال map لك، سهلة بلمح البصر قدرنا ننجزها. بس بحكم ان هي الغرفة سهلة، انا متأكد ان الغرفة اللي بعدها راح تكون مصيبة. لحظة، ماشي، ما في عندنا سلايم، خلينا ننط. في عندنا بلوك الذهب، نقدر ان ننط عليها مثل كذا. لازم ان ننط فوق ال armor stand، تمام. والله ما ادري، الباركور بصراحة سهل، يعني نحن حاليا بالغرفة رقم 5 ولحد الحين ما واجهتنا مشاكل ابدا ابدا، قاعدين نعدي الغرف بسرعة. شنو هاي؟ والله ما ادري. okay، اخر armor stand مصنوعة من chain، وهي الغرفة بعد قدرنا ان ننجزها، الغرفة رقم 6، 6 ولا 5؟ يلا شباب، منو اللي كان عم يحسب معي؟ اللي كان عم يحسب معي راح يقدر يجاوب اجابة صحيحة. هي الغرفة رقم كم؟ غرفة ال armor stand، الله اعلم. يلا خلينا نواصل. طيب، هني اتوقع ان لازم ان ننط فوق بلوكات ال emerald. okay، حلو. طبعا ما عاد اقدر اقول لكم ان او ما عاد اقدر اقول لكم رقم الغرفة لاني ضيعت الحساب. اتوقع في بلوكه مخفية هني يا شباب، شوفوا، ما بقدر اني انط فوق هي، في بلوكه مخفيه، يعني اتوقع انه لازم ننط من هني، بعدين ننط من هني. وين نهاية الغرفه؟ لحظه، okay، نهاية الغرفة هني. يعني اتوقع انه لازم ننط هني وبعدين هني وبعدين هني وبعدين هني. حلو، انجزنا الغرفة رقم ما ادري كم، بس يلا رحنا الغرفة اللي بعدها، مي، يعني نقدر ان ننزل. هلا وصلنا لغرفة الاسفنج، غرفة الاسفنج، تمام. لا، طحت، كأن الاسفنج يخليني اتزحلق. لا والله ما يخليني اتزحلق الاسفنج، لكان شلون طحت قبل شوي؟ والله ما ادري، او يمكن okay، والله ما ادري شلون زحلقت قبل شوي رغم اني قاعد يعني انط فوق الاسفنج. هاي الغرفة بعد سهلة بيني وبينكم، والله سهلة يا شباب، قدرنا ان نعديها بسهولة. يلا نروح لهني، بعدين نروح لهني، بعدين نروح لهني، وبعدين نروح لهني. انجزنا الغرفة اللي بعدها، اللي ما ادري بعد هي رقم كم. nice. لحظة، هني ما في باركور، هني يا شباب ما في عندنا باركور. لحظة، يمكن ان اذا لمسنا المي راح نموت. لا والله، حتى اذا لمسنا المي ما راح نموت. لكن شنو المطلوب منا بالضبط هني؟ الو، شو لازم اني اسوي يا شباب؟ يمكن ان في اي شيء مخفي هني او هنيك تحت المي. لحظة، trapdoor او ممر سري او اي شيء. مستحيل ان تكون الغرفة كذا بدون هدف، مستحيل. والله ما في شيء. طيب، لكن خلينا نجرب نصعد ونمشي فوق سور الغرفة، يمكن ان هاي الغرفة يعني ما فيها اي مهمة، الله اعلم. okay، والله مثل ما توقعت، ما في اي مهمة بهي الغرفة شباب. هني ما بقدر اني امر، اتوقع يعني لازم اني اروح من الاتجاه الثاني ولا ايش؟ لا والله ما في شيء بعد. طيب، لكان خبروني يعني شلون. الو، لحظة، في طريق سري فوق الشباب، في بلوكات مخفية موجودة فوق، لازم ان نتبع البلوكات المخفية لبين ما نوصل هني. حلو حلو، واتوقع ان البلوكات المخفية يعني تقابل بلوكات المي اذا ما خاب ظني. ماشي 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 ماشي. المشكلة اني ما بقدر افك ال shift يا شباب، لاني لو فكيت ال shift راح اطيح. بدي بس اشوف بلوكات okay، تمام. البلوكات المخفيه شباب موجودة فوق ال obsidian، او البلوكات المخفيه مقابله ال obsidian، يعني لازم ان نسترشد ببلوكات ال obsidian اللي موجودة تحت لحتى نقدر نوصل. تمام، شوفوا، okay، لحظة لحظه، اتوقع ان هني لازم قفزه، لازم قفزه. هلا والله، هلا يا الذكاء، ال IQ 1000 يا شباب. ماشي، هلا ابتدت المراحل تصير اصعب واصعب، لان في عندنا سلايم هني وفي عندنا سلايم هني. okay تمام، ما جبنا القفزة مع الاسف، بس يلا راح نعيد من اول وجديد. ما ادري شباب، حاسس وكاني لعبت ال map من قبل، كان ال map مر علي من قبل، امتى الله اعلم، بس كأن في عندي فكره، الله اعلم. حاسس حالي اني لعبته قبل مده طويله، الله اعلم امتى. okay، المهم. وصلنا لهني. يمكن انه يكون في عندنا باركور طبيعي ان شاء الله، نقول بس ان شاء الله. لحظه لحظه، ثواني، ما عليكم باللي صار قبل شوي. okay، هني، بعدين هاي البلوكه، بعدين هاي البلوكه، هاي البلوكه، هاي البلوكه. okay، اسف اذا صوت الماوس ال keyboard عالي شوي. Nice. الحين لازم نعبر من وين؟ في بلوكة سلايم هني، ولكن هني ما نقدر ننط اكيد. ما ادري، لحظه، في button، في button، ثواني ثواني، لحظه. هي ال button راح تعطينا دفعه لفوق، يعني لازم ان نستغل السلايم لحتى نصعد هني. Nice، لحظه، لا، okay، صعبة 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 صعبه، مو بهي السهولة ابدا يا شباب. Okay، لا، جبتها وبعدين طحت. يا الله، والله اني غبي، جبتها وبعدين طحت. لحظة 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 لحظة، ننط زي كذا. Okay، nice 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 nice، قدرنا نسويها. بعدين ننط من هني، بعدين نطيح. لا يا ربي، ماشي، ضبطتها مرة أخرى بعد محاولات عديدة، الحمد لله شباب. ترى والله كانت صعبة شوي. بعدين آخر بلوكة وأنجزنا الغرفة رقم ما أدري كم. طيب، اجينا للغرفة اللي بعدها. يا الله، الشغلة صارت فيها beacon وصارت فيها، okay، اتوقع ان الموضوع راح يصير صعب. Okay، شنو راح يعطينا هذا ال beacon؟ ما ادري بصراحة، بس لازم ان نشغله. اتوقع انه لازم نشغل هذاك ال beacon يا شباب، ما ادري. المهم، الباركور حاليا اتوقع انه يبان سهل، يعني تقريبا وصلنا للنصف بلمح البصر. ثواني بس، ان شاء الله انه ما في اي شيء يعرقلنا بالنهاية. لا والله، ما في شيء يعرقلنا بالنهاية. الغرفة بعد هي انجزناها بسهولة. هي اتوقع ان اخر غرفة، وبنفس الوقت اتوقع انها راح تكون غرفة غثيثة. لحظة، ويمكن انها تكون سهلة. لحظة، ليش انفجرت؟ ليش انفجرت؟ شنو في هني؟ لحظة، shulker box، ما في شيء. طيب، بعد ما انفجرت هي شلون راح يقدر؟ لو سمحتوا الشباب، ليش انفجرت هي؟ والله غريب، بدونها هي مستحيل مستحيل اني اقدر اصعد يا شباب. شلون ما بق... لحظة لحظة، استغفر الله، اتوقع اني بقدر من هني ولا لا؟ لا والله مستحيل، ما بقدر اني انط كل هاي المسافة بنطة واحدة، لازم شيء يصعد عليه. والله ما ادري. طيب يا شباب، اتوقع ان بعد ما انفجرت هي ما عاد في اي حل، لازم ان نعيد ال map من اول وجديد. والمشكلة شنو؟ ان هي اخر غرفة، اتوقع اذا كان الحساب صح يا شباب، هي يمكن انها تكون اخر غرفة. يلا، على كل حال راح نكتفي ان شاء الله بهي الغرفة شباب، ونكتفي بهذا التقدم اللي وصلنا له بفيديو اليوم. شكرا لكم على المشاهده، نشوفكم ان شاء الله الف خير المقطع القادم. السلام عليكم.